منهنجا ڀاء هيڏ اڙي ڇا آندو ٿي هن؟ ابا هن ۾ هيرا، جواهرات، الله، ڌرم، هاء هاء. بابا ٻيو جي هر پاڪستان دنيا جي وڏي ڪرنسي ڪجهه به ڪانهي. ها ڪجهه ڪانهي هن ۾. هن ۾ ڇا آندو؟ ڇا آندو ٿي؟ هن ۾ بابا مان 13 ميٽر اڇو ڪپڙو آندو. 13 ميٽر؟ ها. گهر ۾ ڪو مرڻو به ته آهي نه ڀلا. اتي ئي نه بابا هلو اندر. سيما هي کڻي فالو مي. اڙي مان کڻان. Follow me. ها يا مونکي تو سان ڪجهه ڳالهائڻو آهي. گهڻي ڪچهري ڪرڻي آهي تو سان منهنجي ڀيڻ. هلو هلو. ڇڏ هاڻي چڪر آ ڇڏ. کڻ پنهنجي ڀاء کي. ڏاڍو خراب سڄي گهر جو آ. ها سڄي گهر جو ها جو مان تنهنجو به نه ته تنهنجي پٽ جو. هل هاڻي هل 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 هل. اوهين مٺائي پئي آ سال ٿي اسٽال سٺو اٿو. هو يا چڱو ٿو بڪائي ڏي. وعليڪم السلام. سچل ۽ اڳي ڪهاڻي. جي چاچا توهان ويهو مان اما ۽ بابا کي سڏ ڪري اچان. ٺيڪ آ. اتان نه وڃ. السلام عليڪم ادا. وعليڪم السلام سچل. سگهڙ سگهڙ جلدي آ تو جمال ۽ عرفان آيا آهن. الله پاڪ جا ڪرم آهن. توهان ٻڌايو؟ الحمدلله الله جي مهرباني. ٺيڪ ٺاڪ آهيان. ويهون ٿا ويهون ٿا. جي جي سڏ پيا ڪيو. السلام عليڪم. وعليڪم السلام ڀاڄائي. ڪهڙا حال دادا؟ تون خوش آهين نه پٽ؟ خوش آهين؟ ويهو ويهو ويهو. جي. ڀاڄائي. هاڻي ته خير سان تنهنجو پٽ جانو به پرديس تان واپس اچي ويو. هاڻي ته مون کي عرفان جي شاديء جي تاريخ ڏيو. ها ڇو نه توهان جي امانت آ. بلڪل جانو پٽ به اچي ويو آ. ڏسون ٿا ڪائي ڳالهه ڪانهي آهي ته اچي ويو آ. جانو او ڀا جانو. ادا ڪهڙي تڪڙ آ اڃا هاڻي ته پرديس تان آيو آهيان مون کي به ٻه ٽي گهڙيون پنهنجي ڀيڻ سان گذارڻ ڏي. السلام عليڪم. وعليڪم السلام بابا. پٽ اهو ته تون صحيح ٿو چئين پر زمانو ڏاڍو خراب آ پٽ. چاچا زمانو خراب نه هوندو آ زماني وارا خراب هوندا آهن. ڪڏهن ڪڏهن ته پنهنجي رت جا رشتا به خراب ٿي پوندا آهن. ائين نه چئو دادا. بابا جي چوڻ جو مطلب آهي ته. اڙي تون ماٺ ڪر ڇورا. مان.